Hatta o gobra. Yine o govunun can. Pannis malis niyetse 10 saat rapi canımızı kırıyor. Hatta o zaşaya lakan sıydı man lagın. Hatta o gobra. Emiz beni kun çokna sıtıravan nazar. Ya havşayı mınz atı dayırıyor. Ya havgaz gasın kundi garas abad. Ya havşasın malis maci dağ. Kovrat sıkacak. Tamam, vapas piyano kovrat. Ne yapıyorsunuz? Kaç yıldır? Ya ben bu adamı kaç yıldır oldum? Hatta babasız babası bana ayak ya. Sahip kurduğu karı berbat. Hey Şaban kak, ne çok ha? Ne yaptın kaçırdın tuvalkarın? Ama ne yapacak ayın kuşu karın alım? Böyle bir hazır ziyo, vall boşu ziyet. Aban ki aban ya az, sıran kuvvede guagcız. Aba, ne haşı pay, sen haşı niye ne asın fikir? Aba, sen haşı göz müz bana kur kandırız. Ya haşı zey pata, ya haşı zey pareşani. Aba, sen haudra uyne çola pang. Ne haşı basın. Sukar suani gar khari zalel aba bahashas daban yelba yem gar maz ni aray pat ke hau karak su kud zan Mən şu basan Şaban kaka çi nindir kızmı pərişən içi nə çudravat lafan. Qəriyətə qəri ki Şaban kak. Bu Şaban kak. Assalamu alaykum. Wa alaykum assalam. Şaban kak xarış ola gəl. Ahnı qobra yə asanı üç. Kə hav xarış ayə asanı. Ola gəl xarış üç. Şaban kak. Bu Şaban kak. Tu kəcə ola gəl vadı Şaban. Hatı qobra. Məşnə supanın avlad. Anı. Təməni mi ötrə 10000 rupi canımızı qırdı dobun ban bor fon aşı sahibni bor fon. Patara bolnas yetən. Təmisə ötrə mə pişabta. Nə havşı bası sıqarı mi on gar xari zəlil. Yala qakil bu ara avın. Yala doyunca dar dal kan. Təcə uçum çıvay kod vadı yavan. Gobra. Mağas perişan. تمیسا دی میون پروردگار اصلوگ ہدایت حتا گبرا سما گور سے نظر اوڑ کھلی شاوان کا میاو چا سو اتر پھلن سے دکان اس پڑ گسن گبرا سما گس پریشان یارس بسارن س پنن اولاد نہ بوش سو گچو اکی شاوان کا وانی ہرے مجھ کت کچھ بچر ودن ہوان مے گو نم سن ودن برداشت کی نیچو دراوس لفنگ یہ گھر کرس برباد مے باسان بہ نیرا مے گسن اتن بہن برداشت کی بچھاڑ نہ یہ پنن اولاد نہ ہے چھ کرہن ماز داغ بہائی وچھن سکے چھو سہل چل وتر 10000 روپے ہت انا با نیر سگس جلدی پہن ویز بہت ہوئی تیتیس کالس گوگ جزی رنیت کوڑے تو لگے بے خدا اس حوال یتنے وعدن ہے چشی پانن مول زندہ بوارس سے اصل پوٹ نکھ کہ پریشانی رجزن سے کوڑے اہنا با خدا سب دی صحت زیر عمر دی نہا چونی سائے بزدہ با اہنی کوڑے
دہے نیرے لگے ون دت اچھا تول لگے بیا بگاسے ہا اچھا نیر اباس کے اباس نیے فکر ایمے چھ پائے اگر نیے کوڑ آباد بیسے جان نہیں گو ابا سہا تھائی خدائی صحت دے تھائی پنی کوٹ موجود بہشے دبن ابا یل بھی نیرے پتہ کیا کرے سید گرس میں کنے زن ابا بنا مشراوت نس مرنے کے دمستان کیا ابا جلدی پہنو یز السلام علیکم شابان کاک وعلیکم السلام شابان کاک ٹھیک شکر لگیو اوا شکر خدایس کن کیا کوت دراو شابان کاک ہتو گوبرا سمو گوی میونی اولاد نظری اور نا میرا اوشنی شابان کاک لگیو ہتو گوبرا تبی او پوز بو وتر اندر کان تمی کیا بانی میں 10,000 روپے چند مز کڑ دبن بان بڑ فون کر شابان کاک لگیو چھپ بیس کو ٹھیک شابان کاک اوا شکر خدا اس کو نیر تو گوبرا والا باو ان مویا واد شابان کاک میتا چھ پان اس وں واد شابان کاک ماشی ایزک شڑی یتی یا شابان کاک مولا من کیا کرم نیر گاس گاس ول بچھان شابان کاک داو ما لگی کون جائن ہتا کیا نا شو پروا گوبرا تما اسی گن کیا کوم نیر خدا اس نے بے سوال شابان کاک ہاؤ گوبرا سنت میں سکھ چھوک نو بڑ مول جی ساڑن تو لو گوبرا واپس پھر بڑ مول کے مستروت یا جل مول سی آسن داغ ہتے گوبرا نا جو کرن ماز داغ سکھ تو شی ہن بھی ہت گوبرا